صحابہ کرامانی اگر زندگی ما شما چاریں، آہاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما چنچو محبت اور چنچو دوستی آہاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما بیتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جان نثاریں صحابی سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئیا داعی، آئیا واعظ، آئیا مبلغ بنائینت، یمن نیمگا راہ دا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئیا عادت بی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ یک مردمے، یک مبلغے، یک صحابی، یک علاقہ یا راہ داں تو آئی ہمراہی لہتی وصیت کاں یا سوج داں۔ تو معاذ رضی اللہ، حدیث کتاب شاہداں اے چیزا کہ معاذ رضی اللہ تعالی عنہ یمن نیمگا دیم the. معاذ رضی اللہ تعالی عنہ وتی سواری سرائیں، نبی صلی اللہ علیہ وسلم آئی گوما پیدل محبت گوما، دوستی گوما آئی ہمراہی روگائیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم بازیں سوجاں دنتے و بازیں سوجاں تے آخر آئی گوشی کہ عسى ألا تلقاني بعد عامي هذا۔ اے معاذ، مرچی من ترا راہ دیگاں یمن نیمگا، شاید کہ بیت کاں کہ اے سالا بعد تو پدا منا نگندے۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم اشارہ کنگا ہمے نیمگا کہ معاذ، اگر تو اتکے پدا بیت کاں منا مگندے، وتمر قبري ومسجدي، کہ تو گوزے منی قبرے اور منی مسجد کرا، تو بیت کاں منا پدا مگندے۔ گڑا معاذ رضی اللہ تعالی عنہ ای گپا اشکو نبی صلی اللہ علیہ وسلم، فبكى جزعا، معاذ رضی اللہ تعالی عنہ سک باز گریوگا لگی۔ معاذ رضی اللہ تعالی عنہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما آئی دوستی ہمے کچائیں، ہمے اندازہ ایں کہ ای گپا برداشت کت نہ کن کہ من ترا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی سالا بعد مگندا۔ ایشی اوشان اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما صحابہ کرامانی دوستی اور ما شما ہم مرچی مسلمان ایں، ما شما ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما دوستی محبت اظہارا کنیں، لیکن عملی میدانا مئے شمئے دوستی، مئے شمئے محبت اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما صرف زبان آیا۔